Chairman Bilawal Bhutto Zardari Peoples Party جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس سڏائي ورتو آهي. Chairman Bilawal Bhutto Zardari Peoples Party جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس سڏائي ورتو. پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس 6 نومبر تي طلب ڪيو ويو. سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس بلاول هائوس ڪراچي ۾ ٿيندو. اجلاس ۾ ملڪ جي مجموعي سياسي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي ويندي. اوهان کي آگاهه ڪيون پيا chairman Bilawal Bhutto Zardari Peoples Party جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس سڏائي ورتو آهي. پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس 6 نومبر تي طلب ڪيو ويو، سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس بلاول هائوس ڪراچي ۾ ٿيندو. اوهان کي آگاهه ڪيون پيا chairman Bilawal Bhutto Zardari Peoples Party جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس سڏائي ورتو آهي، پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس 6 نومبر تي طلب ڪيو ويو، سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس بلاول هائوس ڪراچي ۾ ٿيندو، اجلاس ۾ ملڪ جي مجموعي سياسي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي ويندي. اوهان کي خبر ڏيون پيا chairman Bilawal Bhutto Zardari Peoples Party جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس سڏائي ورتو، پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس 6 نومبر تي طلب ڪيو ويو آهي، سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس بلاول هائوس ڪراچي ۾ ٿيندو، اجلاس ۾ ملڪ جي مجموعي سياسي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي ويندي. Chairman Bilawal Bhutto Zardari Peoples Party جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس سڏائي ورتو، پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس 6 نومبر تي طلب ڪيو ويو. سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس بلاول هائوس ڪراچي ۾ ٿيندو. اوهان کي ٻڌايون ته اجلاس ۾ ملڪ جي مجموعي سياسي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي ويندي.